نحنا طالعنا نحنا قدو نحنا زنات بوبو عالما مت يلا كتتصوت كتمهار كتزناقع كم أول معاهم فتوات هتانات بزح مهارنا زناقع المدب حيزا مت يلا زيادة ولد بلس بوبو لايك سبسكرايب مبار مدبنا تخطاتلو هيوتهم زخفلو زفجاو معانا نفقرهم علو سدرانا نفت وكمينا نحنا نفقركم كنكونكم منا اتم زبرتو كنكونكم منا اتم زتمتو نفت وكمينا نحنا نفقركم كنكونكم منا اتم زبرتو كنكونكم منا اتم زتمتو كاب إلتات حارم عتي حانت أدبك نبرت إذا أدبك دما سلستدكي نبروا أسماتهم دما اتحاد مشرفتهم اتحاد منبربرهم اتحاد دما منقرقرهم يبهالو ونبروا أدبكي أسبيزات قبر معداغا كتوت دليت مو ندكا كمزي بلتهم نظام دكاي لومي أسبيزا خقبر كوتي مو كزهم اتقوو أنا مسمت أخد ما كمزي قبلكم يه اتحاد مشرفتهم اتحاد من بربرهم اتحاد من قرقرهم كفتو نبا مسبركم تخفتني قال انسسا متيو كمون تيلكم جنا اي كلابونا اي كلادينا يلكم مخفات ابيبو لاتهم واتات هنا جن نزيل بوقت لابون كلا أياز بي سمعمو كواح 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 عبيلو كم زبلو اتحاد مشرفتهم اتحاد من بربرهم اتحاد من قرقرهم كفتو نبا بلو داك بقي لازم السمعو دمتنا يديهم كم زي كنا فلاتهم أي كلابونا أي كلادينا أي كلابونا أي كلادينا إلهم مخفات أبين نزل سمع أياز بيجن قلتيفو تصفح قرطة نوخريا أما خرا كم أدبكي مسيلا معتو كسكو حلو دما لمنا وخاريا
أف دقة جزا እንዳረጊዕ ኮይና ከም ዝበለት እቲ ሓደ ምስሪ በዶም እቲ ሓደ መንገድ በዶም እቲ ሓደ መንገድ በዶም ክፈት ንባር በለቶም ነዚ ምስ ሰምዑ መሳኪን ደቂ በጊዕ ድማ ኣዲኦም መሲዎም ማዕጾ ከፈትዎ እንተኾነ ግን ኣዲኦም ዘይኮነት ኣያዝብእን ወኻርያን ኮይኖም ጸንሑ እሞ ኣያዝብእ ኸዓ ስዕም ኩልስ ስዕም ኩልስ ስዕም ኩልስ ኣበሎም ድሕሪዚ ኣደ በጊዕ ኣስቤዛ ጌራ ካብ ዕዳጋ ተመልሰት እንተኾነ ግን ገዛ ተኸፊቱ ሰለስቲኦም ደቃ እውን ኣይጸንሕዋን ኣደ በጊዕ ኣዝያ ሰንበደት ግን ጸኒሓ ደቃ ክተልዮም ወሰነት እሞ ወፀት ኣደ በጊዕ ደቃ እናደለየት ከላ ኣብ መንገዲ ኣያ ኣንበሳ ረኸበቶ እሞ ከምዚ በለቶ ኣንበሳ ኣታሓሪ ኮሳ ገለ ደቀይ ዶርኢኻ በለቶ ኣያ ኣንበሳ ድማ ኣይረኣኹን ማንቲለ ሕተት እያ በላ ቀፂላ ኣደ በጊዕ ንማንቲለ ከም ዝበለታ ማንቲለ ብእዝና ትልለ ገለ ደቀይ ዶርኢኺ በለታ ማንቲለ ድማ ኣይረኣኹን ወኻርያ ሕተት እያ በለታ ሕጂውን ኣደ በጊዕ ንወኻርያ ከም ዝበለታ ወኻርያ ኣንተ ሓንቲ ባርያ ገለ ደቀይ ዶርኢኺ በለታ ወኻርያ ኸዓ ኣይረኣኹን ነዝቢ ሕተት እዮ በለታ ኣደ በጊዕ ደኺመ ከይበለት ናብ ዝብኢ ኣምርሕት ከምዝውን በለት ዝብኢ ኣታሓቢ ርእሱ ገለ ደቀይ ዶርኢኻ በለቶ ኣያ ዝብኢ ድማ ከምዚ በላ ዋይ ልክዕ እኳ ዘይመሰሉኒ ስዕም ኩልስ ስዕም ኩልስ ስዕም ኩልስ ኣቢለዮም በላ ኣደ በጊዕ ነዚ ምስ ሰምዐት ከይተዳህለት ሓደ ሓሳብ ሓሰበት እሞ ንኣያ ዝብኢ ከም ዝበለቶ በል ዝክር ናይ ደቀይ ክገብር እየ እሞ ጽባሕ ምጻእ በለቶ ነዚ ሰምዐ ኣያ ዝብኢ ብታሕጓስ ውራይ ክመጽእ እየ በላ ኣያ ዝብኢ ከም ኣመሉ ናይ ዝክር ክበልዕ ናብ ገዛ እንዳ በጊዕ ከደ ኣብ ገዛ እንዳ በጊዕ ኮፍ ኢሉ መግቢ ክቐረበሉ እናተጸበየ ኸዓ ኣደ በጊዕ ሓዊ ኣቃጸለቶ ኣያ ዝብኢ ሓረርኩ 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 በለ ኣደ በጊዕ ድማ ከምታ ደቀይ ዝሕረርካለይ ሕረር በል በለቶ ሓረርኩ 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 ከምታ ደቀይ ሕረር ዘበልካለይ ሕረር በል በለቶ ይበሃል
Felis Bubu. Like, subscribe.